سلام دوستای عزیز، امید نو که جور صحتمند باشین. امروز مو سنتر فی مال رئی. اول جای مو استه کالاهای شال سلسله بالی، اونجی موری، بس سنتر فی مال موری. یالا ما شمو ره گلیا نشان بدم. گلیا برفه، یخ هم استه زیاد، شمو ره نشان میدم یالی. ایم گلیای کابل، فول زیاد یخ، برفه، اینه فول زیاد یخه. سیل کین خودون شمو. مو استه دکان کالای شال، هر دیزاین دره، زد دیزاین بخواین دره. می‌تونین خوب سیل کنین. ایشم استه چادرای گاچ. از هر دیزاین بخواین استه اینجی. برای کالای شال، مطلب کالای شال که گرفتین، قنجگی شی زیاد زیاد موپشه. از هر دیزاین دره. مو آمده د دکان غجری، یعنی هر دیزاین که بخواین، از هر دیزاین شی استه. اینم استه دستبند شی، هر دیزاین بگی استه. ای هم استه دکان کالای فراک، از هر دیزاین کالاهای شی مختلفه، چنج چنج، فول خوب شیه دیگه. ما نشان میدم شمو ره، از پوره دکانای شی ویدیوی ریزه ریزه گرفتم، شمو نشان میدم. برای هر کدام فنکشن داشته شین، دیزاینای شی مختلفه، فول خوب خوب شیه دیگه. ایشم استه دیگه دکانه، مختلف چیزای، یک شی کالای ایندین والا میره، یک شی کالاهای فراک میره، مختلفه دیگه، پوره دیزاینای شی مختلفه. ما از هر کدام دکان شی رفتم، ریزه ریزه کلیپ گرفتم، برای شمو نشان میدم. یعنی ایشم استه دیگه دکان، می‌تونین خودون شمو هم سیل کنین. کابل رفتین حتما ای دکانای شی برین ویزیت کنین. خیلی خوب خوب شی کالاهای، دل آدم موشه پوره شی باید بگیره دیگه. ایشم دیگه دکانه. همه بر اثر اصابت تیر مردن. این یکی سه تا تیر خورده. هر کدوم می‌تونه کاری بوده باشه. تو اون فاصله هر کی بوده باید بود زنده بود. ببخشید، منظورت چیه که تو اون فاصله؟ اصابت دیده میشه، می‌بینی؟ هر قسم نشان بدم کمه. اینجی مطلب مالای شی کابل زیاد کلانه دیگه، هر قسم که نشان بدم دیگه کمه. هر کدام دکان شی بوری، کالاهای فراک، کالای مکسی، مختلفه دیگه، دیزاینای شی چنج چنجه. ما هم شمو کم دکانای شی نشان بدم، کم کم ویدیو گرفتم. دیگه شمو نشان میدم، قسم که شده شمو نشان میدم دیگه. یالا مو ازی مال بور میشی، دیگه جای موری، هر جای رفتم نشان میدم. یالا مو ازو مال بدر شدی، سن دیگه دکان موری، دیگه دکان ره سیل نی. یالا شمو روڈا نشان میدم، روڈای کابل ره سیل کی. د پارک مال، هر جایش که مطلب ویدیو گرفته ایشته ویدیو می‌گیرم. اینجا دکانی هیل والا امده، ام بورد ام هیله. فول خوب شی دیزاین داره. اینه شمو رم درو نشان میدم. کالاهای شی، کالای پاکستانی، مطلب د اونجا هر رقم کالاها بخواین هسته. کابل سیتی سنتر، یم د یک دکان چیه، دکانی کاسمیتیک. یم استه کالاهای پاکستانی د کابل سودا مونه، مطلب کم قیمت از اینجی کده. خوب خوب شی، مطلب دیگه کم قیمت د اونجی سودا نه. هر جای ویدیو گرفته ایشت ویدیو می‌کنم برای شمو. یم دکانی میوه خشک شیه، هر رقم میوه خشک داره. فول صاف بودک دکان شی دیگه. می‌تونین خودون شمو هم سیل کنین دکان شی. هم کلان بودک، صاف هم بودک، هر چیز منیش ملاو موشه. اوکی گایز، مو بوری سن طرف خانه. شمو زیاد شمو نره لایک، سبسکرایب، کامنت، شیر. دیگه خداحافظ تا دیگه ولاگ ره.